السلام علیکم ویور، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ امید کرنا کہ تمام ویور ٹھیک ہوسن۔ میں محمد اکرام، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ضدی منڈے۔ دوستو، اڄ دی ویڈیو بالکل مزیدار تھیوݨ والی ہے۔ جنہاں دوستاں ساݙے چینل کوں لائک نہیں کیتا، جلدی جلدی کر گھنسو لائک، ول کر گھنسو سبسکرائب۔ وت کریندے پئے سے اڄ دی ویڈیو شروع۔ بھائی مبشر صاحب ہن پئے، اساں اڄ دی جیڑھی تیاری کیتی ٻیٹھے سے، کیڑھی شادی کیتی ٻیٹھے سے؟ ملتان۔ ملتان ونڄݨ دی، تے انتظار کیندی ٻیٹھے سے؟ اپݨی سارے دوستاں دی۔ اپݨے سارے دوستاں دی، اپݨی مکمل ٹیم دی۔ ضدی منڈے دی جیڑھی وی ٹیم ہے، مینشن کیتی ڳئی ہے، پلاننگ بݨ چکی ہے۔ اڄ او انشاءاللہ کٹھی تھیوݨ والی ہے۔ جنہاں دوستاں ساݙے چینل کوں لائک نہیں کیتا، لائک کریسو، سبسکرائب کریسو ضرور، نال گھنٹی دے بٹن کوں ضرور دبیسو۔ اڄ اساں ٻہوں ہک خاص بندے کولوں ونڄݨا ہے، ٻہوں ہی خاص بندے کولوں۔ ہک ساݙا وی آئی پی قسم دا دوست ہے، تھوڑا جیہاں تہاکوں سرپرائز ݙیساں، باقی مکمل ونڄ کے ملتان شریف ݙیساں۔ ساݙا ہک دوست ہے، بہت ہی بڑا یوٹیوبر، اڄ اساں اوندے نال ملاقات کرݨ آندے پئے سے۔ جس ٹائم اساں اوندے نال ملاقات کریسوں، ساݙی ویڈیو اینڈ تک ݙیکھسو تاں تہاکوں ملاقات وچ نظر آسی۔ ٹھیک ہے ویورز، اس ٹائم اساں ویڈیو دا اینڈ کریندے پئے سے، بالکل اینڈ کریندے پئے سے۔ تو نیکسٹ ویڈیو جیڑھی اساں اپلوڈ کرݨ والے سے، اساں مکمل ٹیم دے نال اور اپݨے ملتان دے مشہور یوٹیوبر کوں ملݨ واسطے جیں ویلے پہنچسوں، مکمل تہاکوں ڈیٹیل اڳلی ویڈیو ݙیسوں۔